دنیا ارا تیزی اٹمون مسی روانے تو اندن بلوچ سرزمینہ رینگو کا مخلوق مختلف وڑرتنا زندے تیر کننگ ٹیوں ارافتی ٹی چنک بلن کلا کوارو ولی چنکا چناک دے پدے یا تعلیمان مرمرساٹو اور روزگار ٹی آختو وشنیو سوراونا ٹیم دا بابتٹ اسے پٹپولس کرے ارا ٹی کلان زیاد 6 سالان 8 سالس کا چنکا چناک ہوٹل گیریج ٹرانسفارم جوڑ کرو کا دکان تیا مشغول صورتنا کارم تیٹی اور بابونن بین فنان میں افتا زبانت افتا توارے افتا آل حقیقتی قریب بسن دڑ کارم کن سمر سیول نہ ٹھاس ورنا ششم تو مسیل مون پن چارو کنتو ور چارو تو ایتر ٹھاس ورم نہ کہ سمر سیول نہ تو تیل اللہ رہتے استاد شاہ ٹھاس ورم دو سوار شاہ اسکول تینا اٹک وسرٹو دے کلانتے داڑی چھٹی دے اسکول تانا چھٹی کو داڑی روزگار کی نہ کارم کی نہیں کیتے ٹے پنچر خلینا ٹوپات پنچر خلینا موٹر سائیکل آتا وقت سے تگنانی وقت سے فکنانی استاد دا اورا سودا دیوے ان کے بدری دیوے اندر پیسہ آتا مرے کین نہ وقت نزی چڑی مرے کین نہ پہ روزگار کا بو خوانی فائدہ ملک نے دانا فائدہ ملک اشتا برنے غریبی نہ وجہان کارم کینے گاڑی ملند کینے غریبی نہ وجہانت کینے اندا وجہان پای ٹائر ملو کی گاڑی دائل مائل دائل نٹ ملو اندا وجہان سو 50 سن خان پر غریب سے دونن تک دار چنا سے زند کی کارم کی سند کی داڑے اندر ڈکھلے وی تو ان کے وی تو ورا کتنا خرچ کینا تھا دافنا نہ خرچ کرے دوپنا پو اگ دوتنا نہ شانو دافنا نہ خرچ کرے نو کارم کرے نو داڑے چاخو نہ لے 100 روپے لشیا نہ لے 50 روپے تفرا نہ لے 100 روپے نہ پورا ان نہ اندا دے چیلمن است درزی کیک گری کیک 4 اندر کارم کینا استاد شاکر نے پوچھ جوڑ کے سو نہ خوان نہ بیگنا دکان تو نہ مر 4-5 ہزار گراک چڑھتا نو سات چھڑا نو سیٹ کہتا ہوں دا کل ریش جوڑ کے نے پوچھے دائی دا دکان دا کارم کینا کیرے نا جنا دکان موٹر سائیکل تا پلیلانت کی فٹ کینا بس ما اسکول چھٹی کو مال اسکول خانان دا سا کاروبار کینے دکان سورا دین بے دیری رہے دکان است سلطان ہے داڑے بڑے روزگار کن کارم کے وی تو تے ارے کیاں کا انچا ومن ارے کیاں کا دا ٹائر مالے نہ ویل دا دے ہینڈل کل خوان تو مدرسہ خوانن غریبی تا تیر کے بے دیر وقت سلینا وقت استینٹ کنے تا نم خنارے کے چنکا چنکا چناک انتر مانٹ انت غریبی نہ وجان داڑی بسر اور تنالے اراوڑٹ بیان کریر اور دا سے علمیہ سنن کی خاص کر بلوچستان مخلوق کی کہ اکثر ننا چنکا چنکا چناک تینا تعلیم الی رہے اور دنیا روزگار نہ طرف آبرے رہے تو ننن اندنم عید کریں استادہ تارا کہ استادہ تو کارم کر استادہ نندا پاننگس آگی ننو افتی تعلیم تفن اسی باز بہتر اور انر سیتن ہے تاکہ برو کا وقت زندگی تی افتی اچو مشکل مف کیمرامین محمد نعیم ریکی تو نوار سراج ریکی وش نیوز ضلع سوراب